اسلام عليڪم دوستو، اميد آ توهان سڀ خوش هوندو. دوستو، اڄ مان ڪجهه ٽاپڪ کڻي آيو آهيان جيڪي تمام حقيقت آهن ۽ تلخ حقيقت ٽاپڪ آهن. ڪل مان فيسبوڪ يوز ڪندي ڏٺو ته هڪڙي دوست جي پوسٽ رکيل هئي ته سنڌ جي عوام لاء وڏي خوشخبري. هاڻي اها خوشخبري ڪهڙي هئي ته جنهن گهر ۾ ڇوڪرو ڄمي ان کي 2000، جنهن گهر ۾ ڇوڪري ڄمي ان کي 2500. اها اسان جي سنڌي قوم لاء وڏي خوشخبري هئي، ڄڻ پهاڙ خوشين جو ٽٽي پيو انهن جي مٿان. پر شرم اچڻ کپي تنهن قوم جيڪا توهان قوم ٿا سڏايو، توهان قوم لڄايو ٿا، توهان پينو آهيو، توهان فقير ٿي ويا آهيو، توهان داداگيرن جي اوطاقن تي وڃي چاپلوسيون ٿا ڪيو، چمچاگيريون ٿا ڪيو، ڇا جي لاء؟ صرف پنڻ لاء. وڏيرو من ڪو ٽڪر اڇلي اسان کائون، من ڪو پاچڪو اٽي جو ڏي ته اسان پنهنجي گهر وڃي لڪايون. اهو به هوڏي ڏيڻو نه آهي. هڪ ته انهن کي فقير ڪري ڇڏيو. هو پنن به ٿا. شاهه لطيف چيو آ، تانگهي ۾ تاڻي، ٻڌ پنهنجو ترهو، اونهي ۾ آڻي، نه ڏيندوئي ڪو ٻيو. مطلب تانگهي ۾ تاڻي، مطلب جڏهن توهان پاڻي ۾ لهو ٿا ته توهان پنهنجو ڦٽو، پنهنجي مضبوطي، پنهنجي جان کي پاڻ ٻڌو. توهان لاء ڪو ٻيو نه ايندو. سنڌي قوم، اها انهي شيء مان توهان کي سکڻ کپي. جهنڊا کڻي روڊن تي هڙتالون ڪرڻ سان ڪجهه به نه ٿيندو. رهندي ئي توهان ڪمتري جو شڪار ٿيندؤ، اقليت جو شڪار ٿيندؤ. توهان قوم هينئر ختم ٿيڻ واري قوم آهيو، پر توهان پنهنجون تاريخون ته پڙهو يار. روپي جبل تي جبل جي ڪري زبان ڪٽرائي ڇڏي. هٽيو نه. توهان جون تاريخون، توهان جا مسلمان، توهان مسلمان سڏايو ٿا. امام حسين جي هسٽري وڃي ڳوليو ٿا. امام حسين ناحق جيڪو ڏسي پيو، جيڪو باطن پيو ڏسي ته انهي جي ڪري سر ڪٽايائين، ٻچا ڪهايائين ۽ توهان ڇا ٿا ڪيو 2000 جي ڪري پنهنجون مايون سڌو دڪانن تي. ۽ وري چئو ٿا ته اسان ته سائين مسلمان آهيون پڪا. مسلمان آهيو ته مسلماني به ڪجهه ڌاريو. سنڌي قوم جيڪڏهن سنڌي سڏايو ٿا ته سنڌي ٿي ڏيکاريو. پنو نه پنڻ واري قوم نه ٿيو. 450 ارب جو جيڪو توهان وٽ بجيٽ آيو آهي ته حڪمرانن کان سوال ڪيو ته اهو اسان کي 2 2000 ڪري نه ڏي اسان کي فيڪٽريون کولي ڏي سنڌ ۾. پنو به ٿا. توهان ڏسو به ٿا ته باطن به ٿو ٿئي، ناحق به ٿو ٿئي، ڇوڪري اسڪول مان اچي ٿي ريپ ٿي ٿي وڃي، مري ٿي وڃي خبر ئي ڪانهي. اها اسان جي سنڌي قوم جي پوزيشن بچي آ، پنڻ تي لهي پيا ڇو ٿا پنو، توهان کي شرم اچڻ کپي، توهان سنڌي قوم آهيو، توهان اجاگر ڪيو پاڻ کي، جهنڊا کڻ جهنڊا کڻو ڪو مسئلو نه آهي، جهنڊا تڏهن کڻو جڏهن بلند ڪري سگهو، جهنڊا کڻو ٿا پر بلند نه ٿا ڪري سگهو، ڇو جو توهان جي زبان تي آئي اها ڳالهه ته اسان سنڌ آزاد ڪرائينداسين، عملي طور توهان جو ڪو ڪم نه آهي. عملي طور توهان ڇا آهيو؟ توهان اهي ان فقير جي مثال آهيو جيڪو درگاهه تي ويهي پنندو آهي. توهان انهي فقير جي مثال آهيو. هي سڄي سنڌ پيرن ۽ وڏيرن درگاهه ڪري ڇڏي آهي ۽ انهي درگاهه تي جيڪي فقير هوندا آهن اهي اسان سنڌي قوم آهيون. مان توهان کي عرض ڪندم، تهه دل سان توهان کي عرض ڪندم ته ڄٽڪي ۽ جاهلپ مان ٻاهر نڪرو. جيڪي پڙهيل لکيل اسان جا نوجوان آهن، وڏيرن جي اوطاق تي وڃڻ کان بهتر آهي ته پنهنجي اوطاق تي ٻارن کي تعليم ڏين. چمچاگيري ڪرڻ کان بهتر آهي ته پنهنجي ٻارن ۾ ڊولپمينٽ جو پيغام ڏين، حقيقت جو پيغام ڏين، قرآن سيکارين، حديثون سيکارين، ڇا ٿو لکي، حديثون ڇا ٿيون لکن، قرآن ڇا ٿو لکي، ڏسو ته سهي، آزاد ڇا هوندي آهي، آزادي ڇا هوندي آهي، آزاد ملڪ ڇا هوندو آهي، ڪاروبار ڪيو، نبي سائين ڪاروبار لاء يثرب مان نڪري ٻين ملڪن ڏانهن ڪاروبار ڪيا آهن، هن ڪاروبار ڪيا آهن، هن چيو آهي ته پورهيت خدا جو دوست آهي. پورهيت پنڻ نه آهي، پورهيت ڪاروبار ڪرڻ آهي. هاڻي نه توهان لاء قرآن ايندو، نه توهان لاء نبي ايندا، نه توهان لاء انجيل ايندو، نه توهان لاء عيسيٰ ايندو، نه توهان لاء توريت ايندو، نه توهان لاء زبور ايندو، نه توهان لاء گيتا ايندي ۽ نه توهان لاء رگ ويد ايندا. پنهنجو پاڻ کي ڪرڻو پوندو. سو خدارا خدا کي مڃو، خدا کي مڃو، پنهنجو ڪاروبار ڪيو، پنهنجو ڊولپمينٽ ڏانهن قدم وڌايو، اسڪولن ۾ جيڪي مينهون ٻڌيون پيون اهي ختم ڪيو، اتي ٻارن جو ڊولپمينٽ، ٻارن جو رجحان آڻيو، ڪجهه به نه آهي. ٿي ويندو سڀ ڪجهه انقلابي آڻيو ٿا ته هڪڙي شيء کي وٺيو تعليم کي نه ڪي وڏيرن جي اوطاق تي وڃو نه انهن جون چمچا گيريون ڪيو چانهه جي ڪوپ تي برياني جي پليٽ تي نه مرو ڊولپمينٽ ڪيو خدا حافظ.